اکثر جوان طبقہ جوان کور ٹنل نیبر اڑ بن عیسائی اڑ بن یہود اڑ اکثر طبقہ ونکس ون اتھیش خدایت انکار سد طبقہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم انکار اڑ ون بالکل گاڈ از ڈیتھ یا شریعت ویریت کچھ نہیں ہے نبی اکرم صلی اللہ علیہ وسلم عالمی نبی کیا تمو کر عالمی تربیت قیامتس تان فتن ان ول نبی اکرم صلی اللہ علیہ وسلم کرے تمو فتنوں نش بیدار اک چیز ہچن یعنی تیز کر نبی صاحب یتھ امتس تربیت تریش گلاس چھ چون تریش گلاس تو ہچنوک سچیوا دشن ات کن کھول امی اس من یہودن چیلنج کران دپان یہودیو موسیٰ صاحب سون تو نبی مگر آخری نبی چھ عیسائن دپان ہیا عیسیٰ صاحب سون تو نبی مگر آخری نبی نا آخری نبی چھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمن دپان اس تہ چیلنج کران تہ ہایو اس ساری عیسیٰ صاحب لائف زندگی قیامتس تان کت کٹ گزار زندگی عیسائی مذہب مطابق اس ونکس تہ نش ہایو عیسیٰ صاحب لائف بس یہ چیز تمن خاموش کران کیاز عیسیٰ صاحب لائف تیز موجود اس قرآن پاکس من موجود تمو کور کتابن من مکسنگ تمن من تس ون کر تمو مکسنگ دپان یوسان ونو اس قرآن من سان محفوظ تہ ہائی تو لائف اس تہ زندگی چھو گزار ضروری کت امتی کم سن زندگی گزار نبی سنس تم چن ہیکن عیسیٰ علیہ الصلوۃ والسلام پور گائیڈنس ہائت قیامتس تان کیاز عالمی نبی موس یہودن چھ ونان تہ ہائی تو موسیٰ صاحب ساری لائف اس قیامتس تان گائیڈنس آس کران ہائیو کت چھ لیکھت کیا چھ لیکھت تم چن ہیکن ہائت عالمی نبی مچ رود سانس نبی صاحب سوال سون نبی صاحب عالمی نبی تک یہ لکھت نبی اکرم صلی اللہ علیہ وسلم کتیا سفید ریش وال ریش مبارکس مز یہ لکھت مسوا کس قسم سان نبی صاحب کرت یہ لکھت کتابن ہز کتاب تریش آسا دشن دستے مبارک ست چون کن کھور یہ لکھت قضاء حاجت خاطر بیت الخلا گھن دچھن پائے نازنین ثانن کن کھور یہ لکھت یہود دن صحاب صبن پام کیا دن یہود دپان ہایا یہ کس نبی یہ تہت ہچن لیٹرین من دچھن کھور ثانن کن کھور پام دن کیا دن صحاب صاحب یہ کت دہران رپیٹ کر فخر سان دپان نادانو یہ سنس نبیس خصوصیت اس پن مول موج تو تم چیز ہچن ہچن رسول اکرم نہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم تھو دود الگ کڑت آب الگ پیور دین شریعت اکس اکس چیزس من کر رہنمائی سچ پہ الگ سوال اس پڑھان سان نوجوان طبقہ نبر چھنا گھن اکثر ٹنل نبر اللہ تعالیٰ حافظ ہم غلطی عام تک جوان پہ فون کر ہت یہ کور ہو کر یہ کر سو عالم پتم دہ پندہ وری ودان ممبرن پہ کہ سانہ کور نبر کیا سہ سارے پائے تور پڑنے گھن اللہ ماشاء اللہ سارے کور ہشے اکثر تین ایمانس سودا کر سو گوشت جسمس سودا سہ باسان من لکٹ جرم اکثر جوان طبقہ جوان کور ٹنل نبر اڑ بن عیسائی اڑ بن یہود اڑ اکثر طبقہ ونکس ون اتھیسٹ خدایت انکار سد طبقہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم انکار اڑ ون بالکل گاڈ از ڈیتھ یا شریعت ویریت کچھ نہیں ہے تو سمجھس کیا
یہ کر گھن جوان اصل کیا وجہ یہ باقی ادیان باطل یہودیت عیسائی مرزائی تم بچہ بچہ تم نو وری تم تعلیم پنہ مذہب چھن پن بچن پنس نبی سن تعارف کرنا تک سمجھس یہ وجہ مول شیٹھا وری پہ نماز گزار نیچو ایتھیسٹ مولا کیا دربدر گومت سہ ایتھیسٹ تم پڑنا انگلش ونگلش زیادہ سہ خدایت انکار مے کی بعد اکس جائے بیان تمو کور مے یوے فون دوپن یت اخ وائرس پھہلومت ون چھ مے تور گژھن تہ کیہ دو بعد مے ڈیٹ سہ ڈیٹ ون بہ کی دپک یت اخ وائرس پھہلومت یت آز دپن نماز چھن کنے کہین تچھ سمجھس کیا یہ مطلب یہ اخ فتن نماز ہند بہ دپن یل خدائی سے انکار گو تو نماز کیا باس تم وجہ کیا پنس نبی صب سیرت پڑان اس بچہ درسگاہ سوزی ٹھہ سوزی تم ڈسکو سکولن ریکار سکولن میوزک سکولن ٹین ٹین گھس آن اگر یہ درسگاہ اڑس گھنٹس گھسنا اڑس گھنٹس اگر پانچ منٹ مولوی صبس تک لیٹ گئی نا لیٹ فون کرس ہے مولوی صاحب سے آسان کام لکھن ہتا جلدی پنس کر سکول مجھ چومت اوڑ گھنٹ بچہ دت کس گھنٹہ درسگاہس مز گھن اوڑ گھنٹ لیٹ گھن اگر دہمی ہند بچس تر وری سوزن بچہ بالکل درسگاہ مکتب نا اڑس گھنٹس دپان یہ دہمی ہند استغفر اللہ مطلب قرآن پاکس کرنوتھن ٹھن بچہ وری چھٹی تفسیر ابن کثیر باقی کتابن مز تش لکھت نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو ذلیل ترین گھر سہ دنیا مجھ یت قرآن تعلیم گس اس بچہ تھے نا یہ درسگاہ نش دور علماءن نش دور مکتبو نش دور یہ وجہ سانہ گھر گھر آج مول ودان مے بنو بچہ ایتھیسٹ خدایتس انکار دینس انکار استغفر اللہ نبی صوبس انکار استغفر اللہ نمازن انکار استغفر اللہ نبی صوبس گئی نماز معاف گیا یل نماز معاف گچھا گسن بلائی لگئی تچھا پائی پاک تو منزت چھلت چھکت کس گنہو نش رسول اکرم اوسا چھلت چھکت بے فرموس اللہ تعالیٰ ہن یورے لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہتا چھ ہچک زیادہ عبادت کر ہتا چھ مے معاف کر نبی صبح زیادہ زیادہ عبادت کر پتہ فرمس اللہ تعالیٰ ہتا چھ پتم بتم سوری معاف یا رسول اللہ اعلان کیا مگر تیل تو کچھ نبی صبح نماز پڑھن اللہ اکبر مزہ ثورن رکھن مجھ شہ پار گھن حدیث مجھ پائے ناز نن اس ورم کھسن تیس ود ود کر چشمان مبارکو کن کی اس حسن وجہ